احسن، کتھاں رہندے ہو؟ ہیں؟ جہاز چوک تے۔ موٹر سائیکل کیوں چلیندے ہو تساں؟ کم سبب۔ تہاݙے نہ موٹر سائیکل the number لڳا ہوئے، نہ نمبر پلیٹ لڳی ہوئی ہے، کم عمر ہی ہوئے، تہاݙیاں لتاں پیر ہیٹھ نہیں ٹکدے تہاݙے۔ والدین کے گزارش ہے، چھوٹے چھوٹے ٻال جیڑھے موٹر سائیکل چلائی ودن، بغیر نمبر موٹر سائیکل ہے، بغیر ہیلمٹ دے، انہاں کوں اپݨے ٻال پیارے کائنی، اے ہائی وے دے اتے ودن تھئے۔ اے سمجھدن کہ ٹریفک رولز کیا ہوندن، کیویں ڈرائیونگ کرݨی ہے؟ کیا اے ڈرائیور ہن؟ چھوٹے چھوٹے ٻال ہن، ݙیکھو ہاں، اے پیارے کائنی والدین کوں۔ انہیں واسطے اساں سختی کریندے ہیں۔ نیکسٹ ٹائم اپݨے والدین کنے التماس ہے کہ چھوٹے ٻالیں کوں موٹر سائیکل نہ ݙیون، کار نہ ݙیون۔ اگر اے ݙیسن تاں موٹر سائیکل، کار تھاݨے بند کر ݙیسوں، ہیوی جرمانہ کریسوں، ایف I R ݙیسوں والد تے۔ جیڑھے ٻال موٹر سائیکل گھن کے مین روڈ تے آسن، اوندے والد تے ایف I R ݙیسوں۔ ہیلمٹ پواوݨے ٻالیں کوں، وݙے بندے ہیلمٹ پاوݨے اور ٻالیں کوں موٹر سائیکل نہیں ݙیوݨی۔